دلگوش، تران مراگش ءِ مہمانانی ہیال ءُ ہبر آیانی وتی جندئیگ انت، گدان ٹی وی ءِ تپاک کنگ المی نہ انت۔ گدان ٹی وی وتی چاروک ءُ گوشداروکانی ہاترا یک وسیلہ یے کہ درشان ءِ آزاتی ءِ سرا یقین داریت ءُ وتی لس مہلوک ءِ آسراتی ءَ پہ نبشتہ کار ءُ کواس، سیاسی ءُ مذہبی سروکاں ہمایانی جند ءِ زبان ءَ ہبر کنگ ءِ موقع ءُ آسراتی دنت۔ گدان ٹی وی ءِ تران مراگش ءِ چاروکاں مئے پر مہریں سلام سر باتاں۔ شربنداں ہر جاگہ ءُ ہر کجا ات، شات ءُ گل بات ات۔ انچوش کہ ما گندگا ایں کہ بلوچستان ءَ بلوچ مہلوک ءِ زندگی ءَ را ہما جاگہ ءَ اہتہ ہمگرنچ کرتہ اور اوشتارینتہ کہ بلوچ وتی واہشتانی، وتی آسراتیانی، وتی زندگی ءِ ایندگہ واہگ ءُ چوائسانی گپاں مکن، بلکیں بلوچ ہمود ءَ تک وتی زند ءُ مرگ ءِ حد ءَ تک محدود بہ بی۔ بلوچ تہنا وتی آپ ءِ اور زندگی ءِ ہاترا واہ ءُ ویلا بکن۔ پمیشکا آیاں حالات مکران ءَ بگر تانکہ بلوچستان ءِ دراہیں جاگہاں ہنچیں رنگے ءَ بیمے ءَ گوں، خوفے ءَ گوں، ترسے ءَ گوں تالان کنگ کرتگاں کہ بلوچ وتی آزادی ءَ، بلوچ وتی ایندگہ خواہشاں یلہ بدنت ءُ وتی زند ءِ ہستیں بنیادی ضرورتاں کہ آئی زندگ بوگ ءِ ہاترا آیاں کہ آئی جان ءُ مال ءِ سلامتی اور آئی آپ ءُ نان ءِ رسگ ءَ تک محدود بہ بیتیں۔ ہمے ہاترا ہمے رنگ ءَ گڑا ما گنداں کہ وڑ وڑیں ویل ءُ واقعہ بئیگ ءَ آیاں۔ چہ درستاں چہ نوکتریں واقعہ ہنوں کہ مئے گوں شمئے دیما ایں آ ہوشاپ ویل ایں، ہوشاپ ءِ واقعہ ایں۔ ہوشاپ ویل ءَ کہ فوجیاں، پاکستان ءِ فوج ءَ، ریاست ءَ گولہ باری ءِ سرا دو کسانیں طفل کہ آیانی نام اللہ بخش ءُ شراتون ات کہ آ شہید کنگ بوتگ اتاں۔ کسانیں چک کہ 6 سے 7 سال ءِ درمیان ءَ ایشانی ہمے کساس ءَ ایشانی عمر ایں۔ گڑا ایشاناں ہوں پاکستانی فوج ءَ، پاکستانی ایف سی ءَ گوں وتی طاقت ءَ بزاں کہ گولہ بارود ءِ سرا ایشانی سرا حملہ کرتگ ءُ شہید کنگ بوتگ اتاں۔ گڑا ہمے گونڈوانی شہیدیں میت، ہمے گونڈوانی شہیدیں لاش آیانی ماس ءُ پساں اور فیملیاں، کہولاں زرتگاں، درہتگاں، دیم پہ کیچ ءَ شتگ اتاں۔ کیچ ءَ ہوں یک ءُ دو شپ ءَ شہید فدا چوک ءَ نشت انت ءُ وتی احتجاج ءُ وتی اظہار اش کت کہ مارا زندگی ءِ پنڈگی تو گوشے، واویلا ءَ گوشے، یا حق ءَ گوشے، یا کوکارے گوشے، آ کجام رنگے کہ کنگ ءَ انت، وتی شکل ءَ کنگ ءَ انت، بلے ہمے دوئیں لاش ہمے پیتیانی تہا بندیں کسانیں طفل کہ مرچی بند انت دیم پہ شال ءَ روگ ءَ آیاں یا شال ءَ شت ءَ سر بوتگاں۔ اے دو کسانیں طفل ایوک ءَ کماش مہرابی زہگ ءُ اولاد نہ، زہگ ءُ نماسگ نہ آں۔ اے بلکیں بلوچ ءِ باندات ایں کہ ہمے پیتیانی تہا بندیں، گوں یک ترسے ءَ، گوں خوفے ءَ، گوں یک لپرزگے ءَ دیم پہ حکمران ءِ کرا روگ ءَ ایں، بلے حکمران کرسی ءِ جنگ ءِ سرا، وزیر اعلی ءِ بدلی ءِ سرا بلوچانی بازیں منسٹر ہمودا دست گٹاں۔ گڑا بگندے کہ باریں ادا چی بیتیں۔ گڑا ہمے طفل کہ آ شہید کنگ بوتگ، آیانی ماس ہوں بیمار ایں، حالت ہوں شر نہ ایں کہ ما جہد کنگ کہ آئی ءَ گپ کناں، بلے نہ بوت۔ ما جہد کناں کماش ءِ جند ءَ را اور دگہ دومی شہید بوتگیں مئے گہارے تاج بی بی کہ آئی براس ہوں ہمے کاروان ءِ تہ ءَ گون ایں، گوں آئی ءَ ہوں ما جست ءُ پد کناں اور ہمے طفلانی، شہید بوتگیں طفلانی ترو ءَ ہوں ہوار ایں گوں درخاتون یا دراتون کہ آ ہوں ہمے کاروان ءِ تہا ایں۔ بلے پیسر ما گوں کماش ءَ گپ کناں، کماش ءَ را جست ءُ پد کناں، ادا انٹرنیٹ ءِ توار اور شور ایشا ہستاں، بگندے مئے کوالٹی ءَ وڑ شر مہ بی، بلے ما جہد کناں کہ کماش ءِ توار ءَ تاکہ شمارا سر بکناں۔ واجہ مہراب صاحب، تو انو ترا درہا اشکنگ ءَ آیاں، مئے بلوچستان ءِ تہا، بلوچستان ءَ چہ ڈن دنیا ءِ درہا جاگہ تئی وتی میڈیا ایں، تئی وتی جاگہ ایں۔ تو من ترا جست نہ کناں پراپرلی کہ چی بوتہ، چون نہ بوتہ، تو وتی زندگی ءَ بگوش کہ چی بوتہ، مطلب شروع ءَ چہ بگر تاکہ روچ مروچی کہ تو اے لاشاں زرتہ آتکے کوئٹہ، بلوچستان ءِ وزیر اعلیٰ ہاؤس ءِ دیما، گورنر ہاؤس ءِ دیما کوئٹہ نشتگے۔ اے وجہ چی ایں؟ چی بوگا ایں؟ چی بوتہ گوں تو؟ بلے صاحب، وجہ ایش انت کہ ما یک غریبیں مردماں، ما نشتگاں، منی جاگہ بوتا کورکور۔ او منی مستریں زاگ پنچ مردماں لوڑا شتا زیارت ءِ سرا، وتی زیارت ءِ چار دیوالی ءِ بندگا۔ او ہمے مقصد سرکار ءِ فوج استا، پہ جہاز ءِ سرا منی مردماں جتا شہید کرتا۔ چیشی چہ بعد ما اتکگوں چیرا، پدا چہ بنی فوج استا منی رشتہ داراں سئے مردم یک جاگہ شہید کنگ بوتا۔ چیشی چہ بعد کہ پدا یوکا رند ترا پدا دگہ سئے مردم پدا شہید کنگ بوتا۔ چیشاں چہ علاوہ من لڈتا، من شتگوں ہوشاپا کہ ادا ما نشتگاں، یہ علاقہ کوہ فوج آپریشن ءَ کہتے مارا جنت، پہ جہاز ءِ سرا جنت، پہ گناہ جنت، مارا جنگ و تباہ کنگا۔ اما لڈن رواں مقصد ہما کیمپ ءِ دیما، ہما مخلوقانی دیما کہ مارا ہر کس گندی کہ یہ غریب مردم، معذور مردم وتی چندے نان ءِ ترا کپتگا، یہ وتی مقصد سواس و پچے ترا کپتگا، اما جست کنگی، اما زمانگی بزانی موت و گدانا۔ ما ہمودا آتکگاں کہ ہوشاپ ءِ کیمپ ءِ دیما ما نشتگاں۔ انو یہ معصوم کہ تنگی کہ یہ پیتیانی تہا انت و گونا، یہ گوستگیں روچ 10 ماہ ءِ 10 تاریخ ءِ سہب ءِ 10:30 ءَ سہب ءِ سرا ما بزے کشتا، حیرات کرتا، یہ حیرات ءِ گوشت ءَ را ونڈ کرتا۔ اے معصوماناں گونڈڑے گونڈ کنے آواں شتا گوشت ونڈا کرتا، پدا پتر کنے کسانی کشتا، اندازہ 10، 15 گام ءِ حسابا۔ یا کسان نہ رستگن کہ آئی گولا ءَ جتگن، ایشانا شہید کرتا۔ واجہ ہمے دوران کہ شمارا ما اشکتگ کہ لاش شمارا گون اتاں، گونڈوانی شہیدانی میت کہ شما دیم پہ شالا رہگا اتیں۔ گڑا ہمے دوران ءَ ترا شمارا ایف سی ءَ یا کہ ایشاں باز تنگ کرتگ، کجام کجام جاگہ سر شما مشکلات آتگ اتاں یا شما داشتگ اتش، تنگش کرتگ؟ بلے سر، مرا ہوشاپ ءِ بلوچستان کیمپ ءَ مارا بیگہ 4 بجا گپتا تا شپ ءِ 2 بجا داشتا، بالکل ترا روگا نری۔ 2:30 ءَ پہ مصیبت، پہ منتواری، تربت ءِ ڈی سی اتکا، پنجگوری ڈی سی اتکا، منت کرتا، منت کرتا، شپ ءِ 2:30 ءَ نوں مارا یلہ داتا۔ دو روچ انت کہ ما ہمدا آستا نشتگاں، تنگی ما شیم دنیا ءِ سرکاری مستریں ملازمیں مردم من نگندی، منی عرض ءِ زورگ ءِ واسطہ تنگی تیار نہ انت۔ جی، ہمے گونڈوانی عمر چکہ بوتا واجہ، ہمے کہ شہید کنگ بوتگ ات، ایشانی عمر چکہ بوتا؟ جی، یہ گونڈو سیا، یہ گونڈواں دو ءَ 6 سال عمراں، مستریں یکی بچکے منی، دو منی جندے نواسگاں، یک جنکے، یک بچکے، آدگہ پدا زخمی ہم بی یک بچکے۔ آ مستریں بچک 8 سال عمراں، منی جنکو کو آ زخمی والا 6، 6 سال عمراں۔ ہمے سئیں گونڈو تہنا روگا بوتگ اتاں کہ ایشانی سرا حملہ بوتگ یا کہ دگہ ایشان مردم سیڑا گون بوتا، گون مزنیں، یا ہمیشانی جندے سرا حملہ بوتگ، ہمے سئیں گونڈوانی سرا یوکا؟ ہمے گونڈوانی سرا سر بوتا، گونڈوان دگہ دور نہ بوتگ، گسانی پشتا زیادہ زیادہ اندازہ 10، 15 فٹ فاصلہ آ بوتگا۔ اے دومی گسا شتا، گوشت حیراتی سر کتا، واپس پدا پترتگا، آئی گولا آتا، آئی چما کیمپا نشانہ کرتگا ادا۔ ایشی ءَ چہ پیسر یک برے ساری ءَ شمئے میتگ ءِ تہا 2012 ءَ ہم حملہ بوتگ ءَ اور چہ حملہ چہ ابید شمئے گسانی تہا کایاں جست کناں، مطلب گسانی تہا پترگ یا کہ مردماناں تنگ کنگ، اے وڑیں چہ حد تک شمارا نفسیاتی ٹارچر کنگ ءَ، اے ہمیشہ کہ شمئے جسمانی کشگ ءَ یا نفسیاتی حوالہ ءَ چچو حد ءَ شمارا ترسینگ یا کہ گساں پترگ یا دھمکی دئیگ؟ جی سر، پدا واپس آتکا چہ مقصد 2012 چہ رند اندازہ 2 ماہ، پدا واپس 2 ماہ بوتا یا 3 ماہ بوتا، آتکگا مئے لوگ موگ چاپا جتگا، مئے پیرجان نامے منی ناکو زہگے بوتا، پیرجان ءَ گپتا، اے زہگا اے بازار دو شپ، سئے شپ گیرا کرتا، سجہیں مردیناں داشتا، اے بازار ءَ را وتی کیمپ ءَ بدل کرتا، چے کہ آوانی سرا خدا نخواستہ میاری کارروائی لانٹی چارج بوتا یا نہ بوتا، چے بوتا، ایشاں ظلم و ستم سک باز کرتا، پیرجانا پہ لٹ جتا کشتا، گورارا و ہسارا و ہم پہ لٹ جتا، وشرا پدا گولی ٹپ کرن، بلے بزاں دزگیر کرتگن، واپس جتگن، اے چٹ حالی دستے مردماں، معذومیں شوانگیں مردم بوتگاں۔ اے پیرجان و اسا کے بوتگن؟ تئی علاقہ ءِ مردم بوتگن، نشتگیں مردم بوتگن؟ ایشانی کار روزگار چی بوتا؟ اے زمیندار بوتگاں، پیرجان بلاہیں 10، 15 ایکڑ زمین ءِ مالک بوتا۔ او بورا و ہسا ہم زمیندارے بوتا، چہ منی گسان کمو چیرتے بوتا۔ بورا ہمے منی گسانی اندازہ چما 3 کلومیٹر آجما بوتا و زمینداری بھی کم کم کرتا و پس و بز بھی ہم چارینتا۔ ایشا دگہ ہچ کار و دگہ روزگار نہ بوتا، ہمے وتی بزانا چارینتا، کم کم کہ زمینداری کرتا، وتی گزارہ کرتا، وتی ٹیم پاس کرتا۔ بلوچانی کار روزگار و ہمیشاں، یا تو روزگار زمینداری ہیں یا تو مالداری ہیں، ہمیشاں۔ تو یک عام بلوچے ءِ مالداری ءِ حوالہ ءَ یکے ءَ نشتگ ئے، تو پتہ گندگ ءَ دومی نیمگ ءَ کہ ریاست ءِ جبر یا فوج چنچو طاقتوریں گسانی تہا کہ مردماناں جنت و کشیت و دگہ ہزاریں وتی داشتہ داشتگاں کہ آ ڈیتھ اسکواڈ شکل ءَ مردمانی ءَ۔ نوں تو تئی امید چی ایں؟ تو چی سرکار ءَ چی تو در اتکگ ئے؟ آیا ترا خوف نیست، ترس نیست کہ باندا روچ تئی سر دگہ مسئلہ کن ترا جاں یا کہ ترا یا ترس چوشیں چیزے نیست چی ریاست ءَ؟ من مجبور ہوں، من چا دگہ گوستگیں نا زیات نہ، من چے کنی، منی ترس ایش کہ من مجبور ہوں کہ منی سرا من گہ نشتگوں و من مرگاں، من گہ پاد کائیں و من زانیں من مرتگوں، انچو کہ من اول مرتگوں، من ہنگہ مری۔ او من پسانی شوانگی ککا پاد کائیں وتی پسانی چارینگا پسے بیرے پورا نبی، آ ہکلے کا پشتا بہتر۔ او اگر یکی وتی ہرے رندا رو، گوشی ہکلے کا زاگے زالبولے، ہکلے کا پشتا بہتر۔ اگر یکی بلوچے وتی پیشے برگا رو، ہکلے کا پشتا بہتر۔ ما نوں مجبور، بے وساں، پر بے وسی ما وتی عرض ہمے اندازہ آتا۔ جی، شما ہمے دوران کہ شما تربت ءَ نشتگ ات، کیچ ءَ نشتگ ات، یک شپے منی خیال ءَ یک روچے، یک شپے یا دو روچ، تو اے دوران ءَ گڑا بلوچ پارٹی کہ است اتاں، فرض کن سول سوسائٹی ہیں یا کہ بلوچستان ءِ نیشنلسٹ پارٹی ہیں، بی این پی مینگل ہیں، نیشنل پارٹی ہیں، بازیں پارٹی ہیں کہ آ وترا قوم دوست پارٹی، نیشنلسٹ پارٹی گوشاں۔ آیانی چہ حد تک تاوان گوں شما گون انت گوں یا عام بلوچ ءَ چہ حد تک تاوان؟ آواں ہرچ وڑا وتی گنجائش پہ من جاری کرتا۔ من تنے منزل ءَ آتکگوں، تندا سر بوتگوں، من وتی بودا سر نہ بوتگوں۔ من ہماوانی بودا، ہماوانی مسئلہ ءِ پشتا من اش وتی طرفا منا بگندے وتی تمباک ءِ گنجائش نہ بوتا، من تندا آستا سر بوتگوں، من پمے قوم ءِ پشتا آستا تندا سر بوتگوں سر۔ جی واجہ، نوں تئی پروگرام چی ہیں؟ شمئے مطالبہ چی ہیں؟ شمئے خواہش چی ہے؟ مطلب شما اے لاشان زرتا آتکگے کوئٹہ ءَ، شما چی لوٹے؟ وجہ چی ہیں؟ چی اے گپ پدا من جست کنگا آں؟ جی، عرض ما لوٹگی ایش انت کہ منی ہمے مجرماں کہ منی زاگاناں گولا جتا، من گوشی اے لازم گرفتار کنگ بہ باں۔ دومی مئے خواہش ایش انت کہ مئے بلوچستان ءِ تہا اے مقصد ایس پی چوکیاں وتیاں چست کن۔ اے مقصد چوکیاں بارڈرانی سرا بجاں، مارا ادا یکدم گرفتار مکن، ہر رو مئے زہگاں تنگ مکن، مئے زالبولاں خوار مکن۔ مئے دست نہ رسی، بلے مئے یک عرضے، وتی عرض تاں کہ مزدوریا آتا سر کرتا۔ اچھا، من دگہ یکے کماش اشکتگ کہ ہمے گولہ و بارودانی وجہ ءَ چہ ہمے گونڈوانی لاش ہوں خراب بئیگ ءَ آیاں، ایشانی ڈاکٹراں گپتگ گوشتگ کہ مطلب ایش زیادہ دیر تک بوت کرت نہ کناں۔ اے چہ حد تک راست ہے؟ چون ہے لاشانی پوزیشن، چون ہے گونڈوانی شہیدانی؟ گونڈوانی پوزیشن سک نازک ہے سر، ما گونڈو نوں انچو بو کپتگاں و سکا مجبور و لاچاراں، بلے ما بے وس ایں، پہ بے وسی نشتگاں کہ مئے ہچ کار بوگا نہ انت ہمگی۔ سرکار وتی سرکار کرسی واسطہ مڑتگاں بلوچ یا کہ ہر کساں بلوچستان تہا، گڑا شما کئی امید ءَ نشتگے دا؟ چنچو روچ تک نندگ شمارے ارادہ ایں؟ اگاں سرکار مئے بے سرکار سرکار مئے، ما مجبور ایں کہ ما اگر ہراب باں چے باں، ما بزگ اگر دارو لگی، پادرو لگی، ما مجبور ایں کہ ہمدا نشتگاں۔ جی، اودے تہا ہوشاپ کہ شما نشتو، شما ایریا تہا اودا عام آمد و رفت، فرض کن مہمانے اودا کیتیں، یا درآمدیں مردمے شما گسا کیتیں، یا کہ ای زندگی چون ہے؟ ای و جنگ و کشگ شما تہے گانا، ڈنی مردمے اودا فرض کن شما گسا چون مہمانانی روگ و آیگ پیش زمانگ وڑا ہستے کہ شپا یک کسی گسا برو ضرورت بی بی، حالات چون آں؟ کس سر مئے لوگا اودا نہ ایت، ما ادا شتگاں اودا کس نہ، سر مئے لوگا کس روگ و آیگ ہچ نیست، مئے لوگا کسے نہ رو نہ ایت۔ شما وت بذاتاً رابطہ کرتا انو اے دوران کہ شو تربت بوتگ یا وہ پارٹی لیڈران فرض کن وہ نمائندہ ہیں، ہرچی کس کہ ایم این اے، ایم پی اے، ایشانی پرسنلی شما مردمان گوں ایشان رابطہ کرتا یا ڈی سی ءِ گپ ءَ تاں ما اشکتگ اتاں کہ کیچ ءِ لہتیں کہ آئی و ایف I R king ءِ واستہ تیار نہ، آئی وتی وڑیں پیش کرتگ۔ نوں، نہ، نہ کرتا مارا۔ ایف I R نہ۔ ما ہچ نہ کرتا، رابطہ نہ کرتا۔ ایف I R میں درج نہ بوتگ، ما دگہ رابطہ بھی دگہ جاگہ نہ کرتا۔ تنی کسی تک ایف I R نہ بوتگ نا، درج نہ بوتگ انگت تک۔ ہچ نہ کنو سر۔ شر، تو من ترا آخری یک گپے گوشاں کہ تو مئے درستانی کماش ئے، واجہ ئے، تو درست ایز اے بلوچ ئے، تئی گونڈو انو کہ فرض کن اے شہید کنگ بوتگاں، من چوش کہ پیسرا گوشت کہ ایش ایوکا تئی گونڈو نہ آں، اے بلوچستان ءِ فیوچر آں، بلوچستان ءِ مستقبل آں کہ ایش پی ٹی آنی تہا بند ایں، اے لاوارثاں کپتگاں۔ تئی وتی زندگی یک تجربہ گوستا گوں بلوچ و بلوچستان ءِ تہا، گوں مئے ظلماں، گوں مئے ریاست ءَ، گوں مئے پاکستانی فوج ءَ۔ تو چی کلہ دئیگ لوٹ ئے قوم ءَ را، سجہیں بلوچ قوم ءَ را تو چی میسج یا چی کلہ ءُ پیغام چی دئیگ لوٹ ئے تو؟ منی کلہ ہمیش انت کہ موشی مقصد یہ بلوچستان ءِ تہ فورسز، مقصد یہ ایف سی چست کنگ بہ بیت۔ مئے مقصد ایش انت کہ منی ہمے کہ منی زاگاناں شہید کرتا، اے منی مقصد مجرم ءَ چہ ضبط کنگ بہ بیت، گرفتار کنگ بہ بیت۔ جی شرفمنداں، چونکہ شما اشکنگ ءَ اتیں، چارگ ءَ اتیں، ما گندگ ءَ اتاں کہ نہ مئے بلوچستان ءِ تہا نہ گونڈو مرچاں محفوظ آں، یا کہ سلامت آں، یا کہ سیف آں، نہ کہ پیرین، نہ کماش، نہ زالبول۔ ہر نیمگ ءَ یک وڑے نہ وڑے ءَ، ہر نیمگ ءَ ریاستی فوج ءِ جند یا دومی شکل ءَ ڈیتھ اسکواڈانی شکل ءَ علاقہانی تہا، گسانی تہا مردماں جنگ ءُ کشگ ءَ انت۔ انچوش کہ چہ اے ویل ءُ ہوشاپ ءِ ویل ءُ واقعہ چہ پیسر کہ تاج بی بی ءِ واقعہ بوتگ کہ آ ہوں یک انچیں واقعہ ءِ کہ یک زالبولے در اتکگ ات شہ وتی کار روزگار بزاں ہمے دار ءُ آپ ءِ زندگی ءِ سہولتانی ضرورتانی پورا کنگ ءِ خاطرا آ ہوں پاکستانی فوج ءِ آماچ بوت ءُ آ ہوں شہید کنگ بوت۔ گڑا آئی براس واجہ طارق بلوچ مروچی گوں نشتگ، گوں ہمے پروٹسٹ ءِ تہا ہمے ہوار ایں گوں۔ گڑا آئی ءَ را من جست ءُ پد کناں کہ بی بی تاج بی بی ءِ حال احوال چون بوتگ؟ جی واجہ طارق صاحب، ما تئی منتوار آں۔ تو مارا کمو گوشت کرت کنے کہ بانک بی بی تاج بی بی ءِ قصہ واقعات چون بوتگ اتاں، چہ پیما جنگ بو، کیا جتگ ات؟ جی، ما اے وڑا گوشت کنیں کہ تاج بی بی ءِ واقعہ مئے و ہمے گریبی ایں، تاکہ ما در اتکاں وتی لوگ ءَ تقریباً 1 گھنٹہ ءِ راہ فاصلہ نہ بی، یعنی 40 منٹ ءِ فاصلہ ءَ شتا، یک کورے کیتیں، اودا دار ہستیں۔ آ شتا کہ ما ہمے وتی چولہ ءِ ہاترا کمو دار چنین کائیں گوں ہمراہ وتی برات ءَ و چار لیڈیز ءَ۔ آ تہنا نہ ایں، آ یک دہشت گردے نہ یا، آ تئی دیما پیدا یا، تو بایدیں آرا نشانگ مکن۔ اگر آ تئی کرا اتکگا، بیرائی نہ کتگا، تو نون بجتے، گاڑی ءِ تہ اتکگا، آ گوں تو دیم پہ دیما پیدا، تو آئی ءَ پرچا نشانگ کنے؟ ما اے مذمت کنگا لوٹی۔ ایف سی، آرمی ایں، ایف سی ایں، چیک پوسٹ ہمائی ایں۔ اے چہ سرکار ءِ دستا قتل کنگ بوگا انت۔ یا ما سرکار ءِ عوام نہ یاں، ما چہ کجا بری، ما چہ کیرا طلب بکناں؟ آئی ءِ گیس پنجاب ءَ سر ایں۔ اما ادا و وتی چولہ و ہنچو روک و نبی، مئے متا ہستیں مئے لکڑی۔ اے سرا چولہ ءَ بچلی، مارا گیس مارا نی۔ سر، ما اے پرم کنگا لوٹیں کہ تاکہ مارا انصاف برسی، پرچا مئے جان مال پرچا محفوظ بوگا نہ یاں؟ کیا مئے بلوچستان ءِ استیں حق نہ کہ ما بلوچستان ءِ توکا منندا؟ پرچا اے ظلم ءِ سرا چلگا؟ مارا انصاف دیگ بہ بی۔ مرچی اے پدا بھی مئے رشتہ داراں، اے کماش ءَ کہ انچو گپ جا، اے کماش چمودا ہمے ظلم ءِ آماچ ءَ چہ در اتکا۔ حتی ادا منی جان محفوظ بہ بی۔ چہ جان ءِ محفوظی آئی جان ہنگا ضائع بوگا۔ ما چکے طلب بلوٹاں، ما اتکگاں تربت چوکا دھرنا داتا، 3 روچ اودا کس نہ اتکا، دگہ 2 روچ ادا استیں، اے دھرنا مئے جاری ایں، تاکہ ہمے ہچ ہوش کنوک نی۔ ما نزاناں گوں دستاں کئے ببنداں، گوں کئیا انصاف بلوٹاں۔ ہچ وڑیں انصاف اے ملک ءِ توکا انصاف نامیں چیز نی۔ اچھا، اے دوران کہ روگ ءَ بوتگ اتاں، واجہ، ہاں، واجہ طارق صاحب، ہمے دوران کہ روگ ءَ بوتگ اتاں، ایشانا تیر گواری کرتگ اتاں، جتگ اتاں فوجیاں؟ جی، واجہ، ہو، دیم پہ دیما جتگے۔ اے استیں وتی برات ءِ رام سیڈا، چنچو مردم بوتگ اتاں کہ ڈرائیور سیڈا نندوک بوتا، دگہ زادے ما بوتا۔ چنچو مردم جنگ بوتگ؟ بلے جنگ کجا حالی ہم یہ رام سیڈ اگر نشانہ کتا منی لیڈیز جنگ بوتا تاج بی بی۔ جنی آدم ءَ را جتگ ات۔ پدا ایشی بابت ءَ شما گڑا شوتی سرکار ءِ کرا FIR کو، گپ جا، چوشیں چیزے بو؟ جی واجہ، اے واقعہ کہ بوتگا، اے واقعہ کہ مئے استیں آماچ بو، من وہ بازار آئے تو منی براتا پوری طرف منا فون کو تاکہ ما شتون تاکہ پیداکیں تاج بی بی منی گوہار و شہید بوتگ ات۔ ما ایشرا زرت اسپتال ءَ تاکہ شتوں DC صاحب ات۔ DC صاحب ات، باز ات۔ DC صاحب منا ہمے گوشتے کہ تئی ہرچ مشکلاتے من گوں کنوں تاکہ تو وتی لاشے ءَ بر دفن کن۔ من گوں من لاشے ءَ نہ بری۔ و مردم آ ٹیم با، اٹیک ٹیم با، آ ٹیم با مردم تیوہ نہ اتکگ، موجود نہ اتاں۔ ہاں۔ اور DC صاحب ءَ سمجھ منا رد دا۔ ما آئی ءِ زبان ءِ سرا بھروسہ کو۔ گوشی ہرچ مشکلے، ہرچ چیزے ہا کہ من گوں تو گونوں، تاکہ مریں جاگہ ءَ چاری کائیں۔ DC صاحب شو چدا جاگہ ءَ چارگا، ما آتاں وتی لاش دفن کنائیں۔ DC صاحب شو تو جاگہ ءَ چارگا، DC صاحب بارا پدا دبائینگ بو کہ تو ہچ مگو کہ یہ 1 کلومیٹر ہے۔ DC صاحب ءَ پدا ہت تو دوبارہ یہ دروگارا میں کرا شایا کو کہ 3 کلومیٹر نیم ہے یہ جاگہ۔ من گو یہ منا نامنظور ہے، تاکہ منا دوبارہ ہما جاگہ ءَ بر، من چاری نے باریں 3 کلومیٹر ہے یا 1 کلومیٹر ہے۔ ما ہما جاگہ بگندی، ما ہما جاگہ بزانی، تاکہ منا کئے جتا، چنچو کلومیٹر ہے، من تئی گپاں باور نہ کنی۔ اور DC صاحب ءَ انچو منا رد ءَ گوشی باندا، باند کہ گوشی پونشی، تاکہ ہمے وڑا منی کرا ڈیٹ زوران کو، تاکہ ششمی روچا پدا من شو جاگہ ءَ را چار تحقیقات کو، جاگہ بوئی 1 کلومیٹر ءَ چہ 10.5 کم نہیں۔ اور ما نندوکا ما ہما جاگہ ویڈیو کنگا آیاں، لیویز ءِ ساتھا واجہ کار سے سائیکل ہت۔ سائیکل کے ہتاں، چانا جست گوشی کیا ہوا؟ ہم کو، ہم تو کو کیا پتا ہے؟ تم کو پتا ہے کیا ہوا؟ یہ بڑا واقعہ ہوا، کون نے مارا؟ ہم گوشی ہم نے نہیں مارا۔ یہ کب ہوگا؟ ہم کو تو مجھے تو پتا ہے، 5-6 دن کا بات ہے۔ ہم گوشی یہ افسوس کی بات ہے۔ ہم کو اب کیوں افسوس کی بات ہے؟ کون نے مارا؟ تم پتا کرو، تمہارا چیک پوسٹ کے قریب ہے۔ گوشی ہم تو معلوم ہے۔ وہ پتا کرو۔ تو دوسرے بندہ ہے وہ۔ آون ظاہر ہے ایشن نہ منی، شما تو ہمود ہوشاپ نشتگے نا جاگہ؟ جی، تربتا نشتوں سر۔ ہاں، مطلب ہمیں زندگی من کمو بارے بگوش کہ اود چہ حد تک ہن یا یکی وشی کہ گونڈوان کشگ ءَ ایشی جستی نہ لوٹی کہ چہ حد تک ہیں، بلے نفسیاتی صورت ءَ چنچو ٹارچر کنگ ءَ کہ زالبولان ہم بیا تنگ بکن یا گسانی تہا بیا یا کہ چوشیں دگہ چے چے تنگی کنگ ءَ، جنگ و کشگ ءَ چہ ابید نفسیاتی ٹارچر چنکا حد تک فوج کنگ ءَ مئے مخلوق ءَ تر بلوچ ءَ را؟ جی واجہ حد سے کنگ ءَ۔ ما آ گپاں چے گوں تو بگوشاں، ہرچی ما پریات بکناں، آواز مئے آئی کرا چہ نہ رو نا۔ ما قتل عام کنگ بوگایاں، اے جست نی۔ مئے سرا حد انو ہمے جیسا مردم تئی کرا گپا، اے بوڑا مردم اے، اے ٹارچے ما جان لوگ ءِ توکا، اے چون شپا پیشاپا شت کت کن؟ اے ٹارچے جان سوپا کہتیں گیتے، چکا نے ردی لٹ گی، گوشی دوشی لیٹے تی لوگ آتا۔ گوشی منی ٹارچ بوتاں پیشاپ ءَ در تو، گوشی تو پرچا شپا ٹارچ جنے؟ ٹارچ ہمیش لوگانی مئے سرا، اسکولانی مئے سرا۔ ما اے گوشگ لوٹاں تاکہ اے FC مئے اے مورچیاں، اے اسکولاں، اے لوگاں مئیگاں حالی بکن۔ ما ہمے گوشگ لوٹاں۔ منتواراں واجہ شمئے، سلامت باتے، وش باتے۔ جی شرمنداں، چک شما اشکنگ ءَ ات، چارگ ءَ ات، ما گپا اتاں گوں کماش ءَ گوں واجہاں کہ مروچیگیں اے ہوشاپ ءِ ویل ءِ سرا کہ ہوشاپ ءِ ویل ءُ واقعہ ما کوشش کو، جہد کو کہ ما چکانی شہید بوتگیں چکانی ماسا انٹرویو بگراں، بلے آئی جند ءِ تب اور حالت شر نہ انت، پمیشکا آئی ترو ہمے پروٹسٹ ءِ تہا ہمیشی ءَ گون انت گوں۔ گڑا ما آئی ءَ را جست کناں کہ یک باری وہ کماش ءَ گپاں جتاں، بلے پدا ما گمائی ءَ جست کناں کہ ایشی ءَ چہ ابید انی آیانی پوزیشن چون انت، ہنو آیانی حالت چون انت۔ جی، منتوار کہ تو آہتے با، کشے کہ مارا باز افسوس ہم بیگ انت، درستیں بلوچاں گندگا ہیں کہ ما کہ گوں بلوچ ءَ، بلوچ ءِ بوگ یک جرمے پاکستان ءِ تہا کہ بغیر یک گونڈو بھی جنگ بیگ انت، پیریں بھی، ماس بھی، ورنا بھی، درا بھی۔ تو شما کمو وتی قصہ ءَ وت بکنی، من ترا آدگہ وڑ جست و کوسچن سوال نہ کناں۔ شما وت وتی گپاں بجن، تئی جند ءِ میڈیا ءَ چی گوشگ لوٹے تو؟ ما گوشگ ہمے لوٹاں کہ ہمے بلوچستان ءِ کیمپ مئے کرا ایں، ہمیشی مورچہ ءَ چہ مئے لوگاں چہ پاتکاں، مئے بے گناہ بوتگاں، مئے ساریا چار شہید کشتہ دور داتہ انچو بے چیا چہ۔ پدا ما اے گونڈو مردم اتکگاں، اے ڈن ءِ سرا نشتگاں، ایشاں نہ کہ لوگ استیں، وسپگا نہ کہ زمین اش استیں، نہ کہ آپ اش استیں، ہرانی سرا آپ کاراں و سائیکلانی سرا آپ کاراں، جاگہ اش نیستیں۔ اے ایف سی ءِ مورچہ مئے لوگانی نزدیکا بوتا، اے گونڈو شتگاں، مئے لوگا ہیراتی بوتا، اے گونڈو شتگاں کہ ما اے ہیراتا آ لوگا براں سر کناں۔ گڑا اے فوجی ءِ مورچہ نزدیکیں، فوجی ءَ اے گونڈوانا گولا جتا۔ گولا جتا، یک گونڈو ہمے گونڈو ءِ ماسا را دگہ زاگ ہا شی دوئیں کہ شہید بوتگ کہ آئی؟ نا، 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 گونڈو ءِ ماس زاگ یکو تہنا ہمیشہ برات گوہاراں۔ گونڈو ءِ ماس۔ انی آ چون ایں، طبیعت چون ایں، آئی پوزیشن چون ایں، انی کہ ما اشکتگ کہ جندے ناوش ایں، حالت چون ایں؟ ہاں، مات ءِ حالت سک خراب ایں، مات اسپتال ءَ داخل ایں، تربت ءَ بے ہوش ایں۔ مات تربت ءَ داخل ایں، اے شہید جنگ بوتگاں کہ ایف سی ءَ گولا جتگاں۔ دے ہمے گونڈو کہ ٹپی، اے گونڈو ءَ پشت ءَ چک جتا کہ باریں پشت ءَ چی بوگا ایں۔ پشت ءَ گونڈو ءَ چک جتا، اے گونڈو ءَ را اے گولا ءَ مے چی لگتگاں۔ تو بمبے ہمے چی لگتگاں گونڈو ءَ را، اے گونڈو ٹپی، آ گونڈو برات گوہاراں، اے مات ءَ را دگہ چک نیستیں، بغیر چکاں ہمے چکاں چہ بعد ہم ایشاں دگہ چک نیستیں۔ گڑا ایشاں سائیکل ءِ سرا وتی گونڈوانا آرتا، ہوشاپ ہمے شراتو ہمودا وفات بوتا، و اللہ بخش آرتا، ہوشاپ ءَ ہمے چیا، ہوشاپ ءَ کہ آرتا، اللہ بخش وفات کتا، آرا برتا، تربت ءَ سیول اسپتال ءَ داخل کتا۔ پدا اللہ بخشی لاش آنا مردماں، آدگہ مردماں، او چتا نزارتا تربت ءَ۔ گڑا تربت ءِ چوک ءِ تہا نشتگاں، سے روچ ءَ تنکہ ہمودا نشتگاں۔ اے ہوشاپ ءِ مردم، اے تربت ءِ مردم، اے کمشنر، اے کس اشانی دیما نہ ایتا۔ اے ہمودا بزگ بوتگاں، کپتگاں۔ اے ہما بزگیں مردماں کہ ایشاں لوگ پہ نندگا نیست، ایشاں زمین پہ نندگا نیست، بزگاں ڈن ءِ سرا کپتگاں، پیشکی لوگانی تہا کپتگاں، ہما وتی ساہگاں نشتگاں۔ اے بزگاں بے گناہ، بے پساتا، کسے کہ مسلمانی اے، اے بے پساتا جنگ بوتگاں۔ حق ءِ گپ انت کہ اے بے پساتا ہما گونڈو بوتگاں کہ ایشانا وتی ساہگا ترستا، اے ہما گونڈو بوتگاں کہ یکے ءَ زہرا ہبر داتگاں، اے ہما گونڈو ترستگاں۔ اور فوجی ءَ گوشتا، ہمے ایف سی ءَ گوشتا کہ اے گونڈو یعنی گولا کہ دستا بوتا، لیبا بوتگاں۔ بلوچ ءَ را انچو کہ طاقت استیں گوں گولا ءَ لیب بکنتیں، گولا ترا گوناں گوں بلوچاں گون نیاں۔ گڑا سے روچ ءَ لاش تربت ءِ چوک ءِ تہا کپتگاں۔ ہمے آدگہ میر و متوبر و آدگہ مردم لیبیست، اے لاشانی دیما کس نیستا۔ اے لاشانی دیما کس نیستا۔ گڑا اے لاشان ما چست کتا چودا، ما سے جنی آدم آئی وتی رشتہ چودا گون بوتگاں گوں، دگہ سے چہ تربت ءَ مارا گون بوت۔ سے ما ہوشاپ ءَ گوں وتی مردم، وتی ترواں، وتی تروزکاں گون بوتگاں گوں مارا۔ ما اتکگاں جوسک ءِ چیلا، جوسک ءِ چیلا ما اتکگاں ادا، مارا ہمے کمیشن ءَ مارا دیما گہ مئیگا مانترتا، گوں پوج ءَ وتی ہمے چیاں وتی لیبیزاں دیما مانترتا۔ من گوشتگ من چکانی مات اوں۔ من چکانی مات اوں، من تہا دور کتا، من پریات کتا، زار کتا، گڑا چدا مئے لاش داتگ انت۔ ساری ءَ چدا مئے لاش داتگ انت، گڑا ما گوستگاں ہوشاپ ءِ مردماں یکے مئے دیما بھی در نیتا، ہمے کمشنر مئے دیما بھی در نیتا، مارا سر نہ کتا منزلا۔ ما اتکگاں بلوچستان کیمپ ءَ، ہمیشی کہ بلوچستان کیمپ انت تو ہمے مورچہ ہمیشی مئے گونڈوانا جتا۔ ما اتکگاں بلوچستان کیمپ ءَ، مارا تنکہ تقریباً 4 بجا تنکہ 2:30 مارا ایف سی ءَ داشتا، ایف سی ءَ داشتا، اے مئے پدا شتگی ایف سی ءَ داشتا، ما نشتگاں۔ پدا تک چک ودا کمشنر ءَ شتا ایف سی ءِ کرا، اتا مئے کرا۔ ما لیڈیز بوتگاں تنکہ روچے 4 بجا تنکہ شپے 2:30 ما روڈے سرا کپتگاں، وپتگاں روڈے سرا۔ ما گوشتا مارا کشے کہ ما وتی لاشاں ترا نہ دیاں۔ اور پدا اتا گوشتے لاشاں بدے، لاشانی قبر شتا بلڈوزر ءِ سرا، لاشانی قبر جتگاں کہ ما لاشاں بار دیں۔ چے واسطہ لاشاں بار دیں؟ ہمے بمب جتا پدا اتا گونڈوانا کہ گولا لگتا، اے ایس پی اتا اے جاگہ رپتا و صفا کتا و گولا ٹکرا چنگا روگا۔ چی واسطہ ٹکرا چنے؟ چی واسطہ؟ تو گوشے من نہ جتگا، تو چی واسطہ کائے؟ چی واسطہ اے گولا ٹکرا چنے؟ پرے گڑا آ مردمان وتی مردمانا جتا برتا، فوجی اتا وتی کارروائی کتا و ایف سی وتی کارروائی کتا۔ ہمے زمین ءَ را صفا کتا و ٹکرا را جتا شتا۔ پیرے ناکو بوتا، ہمیشی شناسی کارڈ برتا و پیرے ناکو ءَ را بھی ہم جتا۔ گڑا نو ما اتکگاں چیا، ما داشت کہ شپ ءِ 3 بجا چکرا ما اتکگاں، ما عذاب بوتگاں، ما لیڈیز بوتگاں، ما عذاب بوتگاں۔ نو ما اتکگاں کوئٹہ ءَ، ادا مئے لاش ءَ ایرا، مئے مردم کہ را مگا نشتگاں، ما بزگاں، ما غریباں، ما ہما بزگاں کہ ما کسے مورے چہ نارزا نہ کتا۔ مئے ساری ءَ چار جوان مپت سیاہ شہید کتا، مئے اے جوان ہم آتے، ہمے دوئیں چکاں شہیداں۔ اے مردماں، اے پہ ہر کسی اے گپا گوش بداری، یا مسلمانی ہمے گپا باور بکن، منی ہما طریقہ ءَ گوں ما گپ جنگایاں۔ انسانی ءَ گوں ما گپ جنگایاں۔ ما ہچ نہ لوٹاں، ما آئی کرا ہچ نہ لوٹاں، ما صرف ساہا مگی۔ ہمے کیمپ کہ مئے کرا، مئے ہوشاپ ایریا یہ مورچہان و ایشاں مئے کرا چست بکن، ما آئی کرا ہچ نہ لوٹاں۔ جی شربند، شما اشکنگا اتت بانک دراتون بلوچ، واجہ طارق بلوچ، واجہ کماش مہراب ءَ کہ آیانی شما حالت ءَ سرپد بوگا اتے اور اشکنگا اتے۔ منی خیال ءَ دگہ ہچ گپ ءَ سر نیت ءَ۔ گڑا ہمدا چہ مئے مروچیگیں دیوان وہد ءُ پاس ءَ آسر کناں تاکہ دیمے مراگش ءَ زندمان شمئے وش بات۔